اسٹارٹ کر دی ہے۔ چالو ہے۔ ہاں۔ ادا محفل بیگے، علاقہ سنی ہے، ادا محفل کنو۔ جنگو سیرا محفل بیگے۔ اناڑی تارک، عیدن گوری، خانم سرندائی، سجاول سری مٹوکا کنگا۔ اے سنگتیں فرمائش ہیں۔ یاسین میموری پر بیگے، خاص شوق مجال واسطہ۔ یکے اتر ریلے پر بیگے۔ شوق ریلے پر بیگے دا۔ فرمائش۔ بولو اے فرمائش نی باز باز۔ گال فرمائش دی۔ بھائی۔ گال۔ گال۔ گال فرمائش باز باز۔ وڈرا اکرم فرمائش دی۔ وڈرا اکرم خان فرمائش باز باز۔ وڈرا رضالی ہے۔ وڈرا رضالی فرمائش۔ وڈرا جلالان ہے۔ وڈرا جلالان فرمائش۔ وڈرا انور ہے۔ وڈرا انور فرمائش باز باز۔ وڈرا بارام خان۔ بارام۔ وڈرا بارام خان باز باز فرمائش۔ احمد علی پورے فرمائش۔ فرمائش است، منت لانگو خدا۔ وڈرا احمد یار فرمائش باز باز۔ اللہ سنگت خوش کنا۔ جنی، جنی۔ داشت ہے، اولا ہی ہے۔ باری جلال جنی، تازہ ہی ہے۔ اللہ مولا سیدن گالو، داستان سیڑے عالمی، تنگے دلانی، پرکو دو ماری، نگو دا سوڑے تن گوشے، سادے لینی، وزن تھانے تیا گالے، سوڑے واٹے گاندے ماری جوانی۔ تیا گالے ہو سوڑا واٹے گاندے ماری جوانی دے موبا کھدے سیاڑی پالا گیا۔ دوبارہ چورو ششاوے نیڑے دکھاگے۔ قصہ ٹوکا وایا مشانداگا سو۔ پیڑے ہنگارانی یا ستو کو نیمی دیگا۔ کرمی جانا چارے چو انگاوانی یا۔ کرمی جانا چارے انگاوانی یا۔ مئی دلا چاہتا میزے کافی موزارے۔ شمادا شیرانی رے چلگی۔ جانا میں یارا مشائی وطنے۔ سیگا عاشقانی رے ہر گورے۔ کالیا چیرا می تھارو ہنگو۔ پیڑے واللہ تانی بولا ستارا خبر۔ تانا شلا تا ہر دم مانا۔ فقیرانی یا مردمی دے ہو۔ شانے یا ڈولے مپلے وانی پاگلانی یا۔ شانے یا پلو مپلے وان پاگلانی یا۔ ساڑے اندر شیش فقیر جمعہ۔ کہانی ایمانا دے برادر ناوی گے میٹھا پھرے سے سڑے وزا تانی یا۔ زندہ درو، دستان فرمائش۔ بارے سرے شاندے آپ اٹھے گانی یا۔ دولا تھر آگڑے سرے شاندے آپ اٹھے گانی۔ سموچا پیانا خنا ماران کے واوے۔ دیرے گانی رے وسگا دے ڈر۔ دیا نیلی مارا کویا کوٹی۔ شیروانی مایا پارے کا مرگا واوا دیا۔ دیا ودے کے مرنا گو مانی اللہ مو باتا۔ لاڑا بچے سائی دل موسل۔ ماسا دے گانی یا چسما۔ اے نو سزا ایڑے نی پکو۔ اے مزالے تارسانی۔ ساڑے نو وڈے مشان سانے۔ چھڑے یو بھوانی یا بندوڑا۔ ساڑے دیا مولا مشان شودا۔ چھڑے وزا تانی یا چکارا۔ بڑا دے بھاڑا پہ مشان یا ٹھاہی۔ چھڑے سیدے گانی یا جسے دو۔ وہاں سالا ہے مشان بازانا۔ چھڑے میرا پانی یا چکارا۔ ہونا ایلا کھڑے سیامی۔ وہاں ہے پانی یا۔ اللہ ڑے سیامی دے جا، اے کمانی ڑے ہر شودا دیکھو ہتاوینا۔ خیالی کھانے کھلا وانی یا اتھ کونی دی۔ او سلام آبانے کندے گا مو بھائی، جرتگانی ڑے ٹھیٹھرا دے دی۔ ٹھیٹھاوانے مشا شاعر نی، دھڑے آلے آنی یا سیداوانے کھن، او گھر رکھا مشا دنگالو، برشا کندے گانی تامل کامڑ، بیا والی۔ گانی، پشتے گانی۔